آئون وري به وڏيري ڀائي خان جوکيي جو ٿورائتو آهيان، قرب ان جا جيڪو اڄ پنجين ملاکڙي ۾ به آيو آهي. الله ان کي خوش ڪري، آباد هجي. هيرا پهلوان ذوالفقار شاهه ۽ مور هوتيپوٽو ضلعو نواب شاهه هوشيار هوتيپوٽا اسين وري به دوستن جا مهربانيون هيڏانهن پهتو ناٿو خان شولاڻي ۽ رئيس مظفر علي خان پيروزاڻي رئيس دودو خان واه واه سائين واه اهو ته سيد سيد جو قدر ڪريو سيد کي انعام ڏيو اچي ميدان تي پهلوان. ڪهڙي پوليس چوڪي ۾ جمعدار آ مل وڙهي متان. ايڏو پيو ذليل ڪري ته مل نه وڙهي. هوشيار سائين بادشاهه. ڪيڏو ويچاري کي ذليل پيو ڪري. هوشيار ٿي سائين سائين هيرو پهلوان آ ته اوڙو ئي پهلوان پريان بلوچ به اوڙو ئي آ. واه بلوچ واه واه سائين واه. سائين پٽي جو وارو ڪر پنهنجو. واه بادشاهه واه ڀلو ڀلو سائين اهو آ عرفان شاهه جنهن کي مولا ڏنو هجي هي سيد کي انعام ڏي سيد انعام جو حقدار آ واه سائين واه. هاڻ اها جوڙ اٿاربو جي ٽي وي ڏانهن اخبار ڏانهن نظر ڊوڙائيندا توهان کي خان محمد شورو ۽ حليم پٺاڻ ڏسڻ ۾ ايندا. حد ۾ ٿيا مقابلو انتهائي سٺيون ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان واه واه ڏسون ٿا ڇا ٿو ٿئي اسان هڪ دفعو وري به محترم جناب رئيس دودا خان فيروزاڻي صاحب کي پوري سنگت سميت welcome ۽ خوش آمديد چئون ٿا واه واه عنايت هوشيار مل ڪري ڏيکار مل ڪري ڏيکار ڊائريڪٽ دبئي موڪليس ٽڪيٽ کان بغير اڃا تائين جيڪ تي ڪون چڙهيو جي جيڪ تي چڙهي ويو ڄڻ ايئرپورٽ تي جهاز چڙهي ويو. واه واه ڏسان ته ڇا ٿو ٿئي. اي شيدي ائين نه ڪر شيدي ائين نه ڪر ائين نه ڪر شيدي هيء ڪهڙي هتي هتي عنايت هتي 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 هاڻ کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي هاڻ ڏسون ته ڇا ٿو ٿئي ڊائريڪٽ فلائيٽ تيار دبئي جي کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي هل تاڙي لڳي عنايت الله خاصخيلي جي. هوشيار ملاح. لک موري موري مهربانيون رئيس دودا خان پيروزاڻي ۽ رئيس مظفر خان پيروزاڻي رئيس ظفر خان پيروزاڻي ۽ عطا محمد چوڪ سرائيڪي. الله ڪندم وڏي ۾ وڏي مهرباني دودا خان پيروزاڻي جون پهلوان شيدي ۽ پهلوان. پوئتي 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 وڙ ڪپڙا پيا رائبر پرتي ئي وڙو پرتي پرتي ڪپڙا خيال ڪر ڪپڙن جو مل وڙ. آ رهي ته ناٿي شو سائين نعرا پوڻ مل ته ٿئي. هوشياري هاڻي ڀيڻا سائين بابا دهشت گرد هڪڙي لاء ڳالهه ڪري ٻيو هتان هتان ٿيو وڃن اهڙا گهنڊا به ڪونه ٿا جي اوهين آهيو سيد آهيو ڪجهه رحم جي نظر رکو هوشيار سيد معنيٰ رحم دل ڀلي جهڙي پهلوان. هوشياري شيدي. هوشيار ملاح هوشيار شيدي. بس رائبو بس رائبو بس ڀاء رائبو بس ڀاء. بابا مونکي چار ڏينهن ڌڪ ڏنو آئون ڪونه ڇڏيندو. چار ڏينهن ڏنو آ ته هاڻ تنهنجي مرضي. او شيدي تو ڪهڙي تڪليف ڏنئي ني. اڙي بس اڙي استاد به نهاري تو ۾ خانو شورو خان محمد جون اکيون ڏس. اي رائبه ڪيڏانهن استاد ڏانهن کڻيو وڃيس. اي وٺ ان جي ڀاء کي. تون وٺ ان جي ڀاء کي خبر پئيس. پهلوان انشاء الله وري به پئي ملاکڙن ۾ ڪئي پهلوان ايندا پهلوان شيدي ۽ پهلوان اياز علي شاهه پهلوان شيدي ۽ پهلوان اياز علي شاهه مل واهه هڻي سيد واهه هڻي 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 هڻ پهلوان هڻي شيدي نه ڇڏ ٺوڪ ٺوڪ ٺوڪ. واهه سيد واهه.